کہ روڈز جیڑی ہے نا، اس نے اوپر جس لے لک پیسی، اسفالٹ پیسی نا، اس تو پہلے اس نی لیولنگ لیئر ہے جیڑی، او پائی رہے۔ اور او کتنی مضبوط پائی رہے۔ اے جناب، اے سامنے تکو سا ہن۔ جس جگہ پر کنکریٹ ہوئی گیا، اس نے پر جناب کیورنگ کمپاؤنڈ اے پان لگے نا، دکھن لگے، اس نا چھڑکاؤ کرن لگے، اور اے پانی نا نعم البدل ہے، یعنی کہ ایک جدید اس کی آکھی سکنے ہو ٹیکنیک ہے۔ اے اگر جس نے پر چھڑکاؤ ہوسی نا، تے اس نے پر پھر پانی نی ضرورت نہیں رہن لگی۔ ادھر تساں سارا پروسیس تکنے پے ہو، کس طرح کنکریٹ ہوئی رہی ہے، اور اگے تساں کی دسنے آں ہن کہ جیڑا کیمیکل ہے نا، او کس طرح پرانی کنکریٹ نے اوپر لان لگے ہوئے۔ اے جیڑی پہلی روڈ بنتی ہے نا، اے تکن لگے جس نے پر بیم وغیرہ پے سن، گارڈر وغیرہ لگے نے، اے تکو بالکل اس نی بیلنسنگ نا اندازہ کرو سو۔ اے تکو۔ اے تکو جناب، اے لیبر صبح 6 بجے نی آئی سی اتھا جناب، کم کری کے تے ہن جائی رہے نے واپس کیمپ وچ۔ رمضان نے مہینے وچ جناب تکو انہاں نی ٹائمنگ، ماشاءاللہ جی ماشاءاللہ، اللہ تعالیٰ ساریاں کی سلامت رکھے جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان وچ رکھے۔ تساں تکنے پے ہو ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز، قاسم عرفان نے نال۔ ویورز، موجود ہاں رٹھوعہ ہریام برج میرپور سائیڈ، اور تساں کی اج نے ولاگ وچ دساں کہ جڑا پل بنتے آ نا، ٹھیک ہے، اس نے اوپر تساں پہلے تکیا سی کہ سسپینشن جوائنٹس واسطے کٹنگ کیتی سی، پھر اس نے سسپینشن جوائنٹس جڑے انہاں نے اندر کنکریٹ بھری سی، اور ہن تساں تکیا سی کہ جڑے سسپینشن جوائنٹس نے جڑے سریے سن نا، او تھوڑے اوپر سن، اور میں تساں دسیا سی کہ جناب اس نے اوپر اجے مزید کنکریٹ پیسی۔ تاں جناب بیک گراؤنڈ تکن لگے ہو، اس نے اوپر جڑا نا ایک لیولنگ لیئر ہے نا جڑی، او بنان لگے ہوئے۔ اس نے وچ جڑا نا تھلے بیس وچ سریا لان لگے ہن اور اس نے اوپر کنکریٹ پائی کے بالکل اس نے لیول کرسن۔ لیول کری کے مڑی کے جناب پھر اس نے اوپر اسفالٹ پیسی، یعنی کہ لک آلی جڑی روڈ ہے نا، او پھر بنسی۔ اور کم جناب اگے کنٹینیو ہے، جڑا حصہ بنتے ہے او وی تساں کی دساں، اور جڑا ہن اس لے کیا کم ہوئی رہیا ہے او وی تساں نال ڈیٹیل شیئر کرساں، اور اس کی بنانے نا مقصد کیا ہے، اے سارا کچھ جناب تساں کی اس ولاگ نے اندر لبسی۔ ویسے تے اے کچھ دناں تو کم سٹارٹ سی، لیکن میکی ٹائم نہیں سی ملی رہیا۔ میں سوچیا سی کہ اس نا سیپریٹ ایک ولاگ بناساں اور تساں کی ڈیٹیل نال ساری اس نی صورتحال جڑی ہے نا، او دساں۔ تے تساں سارے نے پیار محبت نا، سنی سپورٹ نا میں شکریہ ادا کرنا واں۔ تے چینل پر نویں ہو تو چینل کی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تے ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ اچ۔ اس جگہ نے اپروں کنکریٹ پروسیس جیہڑا وے او سٹارٹ ہویا وے، یعنی کہ جیہڑی لیولنگ نی جیہڑی لیئر ہے نا، او اس جگہ اپروں پانی سٹارٹ کیتی ہے۔ اور ہن جلنے آں، جس جگہ پر اج کنکریٹ ہوئی رہی ہے نا، او پہلے تساں صورتحال دسنے آں، فیر مڑی کے اس نے اپر دوبارہ جیہڑا نا تساں کی میں ساری ڈیٹیل شیئر کرنا واں۔ فائنلی میں ہن کنکریٹ مکسر نے کول پہنچیا، کیونکہ ادھروں اگے تساں تکن لگے ہونا مکسر جیہڑا نا، او بالکل روڈا وچ کھلتے آ وے، اور ادھروں جیہڑا نا گڈی موڑنی جیہڑی ہے نا، او مشکل ہے۔ دھپ اتنی تیز ہے نا کہ نالوں نال جیہڑا نا او ڈرائی وی ہونی جانی پئی ہے کنکریٹ۔ رٹھوا ہریام برج، میرپور سائیڈ پر جناب تساں کی میں تازہ ترین جیہڑی صورتحال ہے، او تساں نال شیئر کرن لگے ہاں کہ روڈز جیہڑی ہے نا، اس نے اوپر جس لے لک پیسی، اسفالٹ پیسی نا، اس تو پہلے اس نی لیولنگ لیئر ہے جیہڑی، او پائی رہے۔ اور او کتنی مضبوط پائی رہے، اے جناب، اے سامنے تکو سا ہن۔ اور ہن تساں چیک کرو، جیہڑے جوائنٹس نی کنکریٹ ہوئی سی نا، اے تکنے پے ہو نا، اے ہن تکو بالکل اس نے، اے ڈاؤن which ہوئی گیا ہوا ہے۔ اے کنکریٹ جیہڑی ہے نا، ہن تھوڑی اس نے اپ ہوئی گئی ہے۔ باقی ہے کہ اس نے اوپر وی اجے مزید جیہڑا نا، اس نے اوپر کنکریٹ پیسی، فیر انہاں کی بالکل بند ہو جاسن، فیر اس نے اوپر جیہڑے ہیں لک پیسی۔ ہن تساں تکو کہ اس نی اے ریزن سی، میں تساں اس لے بایا سی کہ اس نے اوپر مزید کنکریٹ ہوسی۔ کیمرہ ڈاؤن کری کے میں تاں تساں دسیا کہ تساں تکو اس دا لیول کہ او اس نے تو ڈاؤن ہوئی گئی ہے۔ باقی جناب اسے طرح سٹیپ وائز جیہڑی ہے نا اگے چلنی جاسی۔ اور اچھا ہن تساں کی اس سائیڈ پر دسنا واں کہ اس سائیڈ پر جناب سریے نا جالا جیہڑا نا او وی بن پیا ہے نے۔ گل خان بھائی وی آئے ہوئے نے۔ تساں کی پتہ نا، فنشنگ جیہڑی ہے نا، او ماسٹر ہے، اے تکو ہاں۔ اور تساں اس نا جیہڑا نا جالا وی تکن لگے، اس نے اوپر سٹیل نا جالا لگیا ہوا ہے۔ اور اس نی جیہڑی بیس ہے نا، اس نے اندر جیہڑا نا کیمیکل وی لایا۔ جس طرح تساں تکیا سی نا جوائنٹس لانے سن نا، جس لے دا جوائنٹس نے نال جیہڑا نا او کیمیکل لانے سن تاکہ جیہڑی پرانی کنکریٹ نویں نے نال صحیح جڑی جاوے۔ اس طرح جناب اے اک بوند ٹائپ ہونا وے۔ اور اے تکن لگے سو کہ اس نے نشان وی وچ وچ نظر آئی رہے ہوسن۔ اس طرح جناب اس نے اندر پورے سٹرکچر نے اندر جیہڑا نا انہاں اے جیہڑی ہے تھلے بوند لایا اور مڑی کے جناب اس نے اوپر کنکریٹ کرن لگے ہوئے۔ اس نے نال نال جیہڑی ہے نا، او پیمائش وی کرن لگے ہوئے، تکن لگے ہوسو۔ نیس پاک نے بندے وی موجود ہیں، جس طرح کہ تساں پتہ نا، کوالٹی کنٹرول جیہڑا ہر چیز جیہڑی ہے نیس پاک نال ہونے FWO نے مشترکہ جناب انہاں نی اے ساری کاوش ہونی ہے۔ اور نالو نال جناب اس کی نوٹ وی کری رہے اور اس نی جیہڑی پیمائش ہے نا کنکریٹ نی، اس کی وی ناپن لگے ہوئے نے تکو۔ اور اے پراپر جیہڑی ہے نا، اے روڈ نہیں بنن لگی ہوئی، بلکہ اے جسٹ اس کی لیول کرنے واسطے ہے۔ اور مختلف جگہ پر جیہڑا نا، اس نا جیہڑا اے نہیں کہ سارا اتنا بڑا سٹرکچر ہوسی، مثلاً جس طرح جتھا جتنی ضرورت ہے نا، اس حساب نال اس کی لیول کرسن۔ اور جس طرح اس نی لیولنگ ہوئی جاسی نا، اے فیر سارا اک سائیڈ جیہڑی ہے نا، اے پوری مکمل ہوسی۔ جس طرح کہ تساں کی پتہ نا، جوائنٹس ہن جیہڑے، او وی اس سائیڈ پر سارے جیہڑے او کٹ کیتے سن۔ او جوائنٹس ہن نا جیہڑے، تساں کی میں اگے جلی کے دسنا واں۔ اے جیہڑے مڈل وچ لگی ہیں نا، اے انہاں نشان لائے ہوئے نے۔ اے تکنے پیو، اے تکو، اے تکو، ٹھیک ہے۔ ہن اے جیہڑا نا، اے توڑو توڑ تساں تکنے پیو، اے سارا اج اے بھری چھوڑسن۔ اے کیمیکل پیا ہویا ہے۔ اور اے جناب ایس جگہ تک ہوسی، ٹھیک ہے، فائنل۔ باقی اس تو اگے جیڑی لیئر ہے نا، اے انہاں پائی ہوئی ہے، اے تکو۔ اے اس نی فائنل لک ہے، جس لے اے ڈرائی ہوئی جانی ہے نا، اس لے جناب اس نی ایہا جی لک بننی ہے۔ اے تکو۔ اس نے اوپر جیڑا نا، او جس کی اساں اپنی دیسی زبان چ آخنے نا، لک آلی روڈ جیڑی ہے، او اس نے اوپر بنسی، یعنی کہ اس نے اوپر اسفالٹ پیسی، اور پھر جناب اے بالکل سموتھ جیڑی ہے نا، او لیول ہوسی اس نا۔ اے جناب اس نا اے سارا فنکشن ہے۔ باقی اے تاں تساں کی دسیا ہی سی نا اس دن کہ جس جگہ پروں وی اس پردی نے اندر گیپ ہے نا، اے پائپ وی تساں کی نظر آئی رہیا ہوئے، اے لگے آ۔ اس جگہ پر جیڑا نا، بجلی نا جیڑا پول ہے نا، او لگسی۔ بالکل جناب، لائٹ آلا پول ہے نا جیڑا، او لگسی اس جگہ پر۔ باقی اس سائیڈ اپروں اے ایتھے تکر بس اے لا اک پیس جیڑا بنایا ہوا ہے، سٹارٹنگ چوں نہیں بنایا نے، باقی جیڑا نے جسٹ مڈل چوں اجے سٹارٹ کیتا ہوا ہے، اور اس کی آہستہ آہستہ جیڑا نا اے اگے بالکل اینڈ تک کھڑسن، ٹھیک ہے۔ اور باقی اگر جیڑا اے تساں جوائنٹ تکنے پے ہو نا، اس نے وچ وی اجے کنکریٹ جیڑی ہے او کونی پئی، اے تکنے پے ہو۔ فی الحال اے جوائنٹ جیڑا نا، اے خالی ہے۔ اجے جیڑا نا، اس نی پہلے کنکریٹ ہوسی، جس لے اے فائنل ہوئی جاسی نا، اس تو بعد پھر اے جیڑا باقی جیڑا ایریا ہوئے نا، اس کی نال اس نے اٹیچ کرسن۔ اے تکو۔ ویسے اس نی جیڑی نشاندہی ہے نا، او ساری انہاں کیتی ہوئی ہے۔ اے تکنے پے ہو نا، اے پوری لائن جائی رہی ہے اگے اینڈ تک، ٹھیک ہے۔ اور اے گاڈر جیڑے نا، پوری لائن وچ لگے نے۔ اور جس طرح کہ تساں دسیا سی تکو ساں کہ ٹھیک ٹھاک موٹائی ہے، اور جس طرح اس نی بیس تساں کی پتہ ہی ہے نا، اس نی کیا صورت حال ہے، کیونکہ بالکل رف جیڑا نا اے سارا کم ہویا ہوا ہے، اور اس کی ایک پراپر طریقے نال جیڑا ہے اس نی پہلے لیولنگ کرسن۔ بالکل جناب، پورا جتنا بھی اے بنتے ہیں نا پل، اس نی اسلام گڑھ سائیڈ اپروں وی اور میرپور سائیڈ اپروں وی، اور جیلے اس نی لیولنگ ہوئی جاسی، اس تو بعد پھر اس نے اوپر جناب جیڑا ایکچوئل جیڑا روڈ نا کم ہے نا، او اس لے سٹارٹ ہوسی۔ اے جسٹ اس نی ایک لیولنگ لیئر ہے، او پان لگے ہوئے۔ اے ساری اپڈیٹ جناب تساں کی میں دین لگیا رٹھوعہ ہریام برج نی۔ جس طرح کہ تساں کی پتہ ہے کہ گینٹری نا کم ہے جیڑا، او بڑی تیزی نال جاری ہے، اور ہن اس تو بعد جناب دو دو سیگمنٹ سمجھو کہ اگے رہی گئے، اور اس تو بعد پھر روڈز نا کم سٹارٹ ہوئی جاسی انشاءاللہ۔ عید تو بعد پھر اس نی فنشنگ، جس جگہ پر پردی کونی لگی ہوئی ہے، اے آلی پردی ہونی ہے نا، جیڑی تساں کنکریٹ پروسیس وچ تکنے ہو نا، سائیڈاں پر جیڑی او سریے چھوڑنے، او اس پردی نے چھوڑنے، ٹھیک ہے۔ باہر آلی سائیڈ پر سائیڈ وال بنسی، اندر اے پردی پوری لگسی، ٹھیک ہے۔ اور اس تو بعد جس لے اے ساری لیولنگ لیئر جیڑی ہے نا، اے مکمل ہوئی جاسی، اس تو بعد پھر اس نے اوپر سٹارٹ ہوسی جناب، اے جیڑا اسفالٹ پانا، اور پھر جس لے او سارا مکمل ہوئی جاسی، پھر اس نی جناب باقی اس نی کلر وغیرہ بھی کرسن، پھر مڑی کے اس نے اندر لائٹاں وغیرہ لاسن، اور اس طرح جناب پھر اے برج مکمل ہوئی جاسی۔ فی الحال تک اجے اک سائیڈ جیڑی ہے، جس طرح تساں دسیا نا، او سٹارٹ کیتی ہوئی ہے۔ اے اک سائیڈ جیڑی ہے نا، بالکل اے مکمل ہوسی۔ پھر مڑی کے دوسری سائیڈ نے اے جیڑے سٹیپ بنتے ہیں نا، جیڑے جمپ بڑے بڑے بنتے ہیں، انہاں کی تروڑسن، بالکل جناب انہاں نی کٹنگ کری کے صاف کر چھوڑسن۔ اے سریے جیڑے نا، اس نے نال اگے کنیکٹ کرسن، ٹھیک ہے، تاکہ مکمل اک جان ہوئی جاوے۔ پھر اس سائیڈ اپروں وی پردی جیڑی ہے نا، اس کی تروڑسن، اے تکن لگے پردی جیڑی ہے، اس سائیڈ پر نشان لگے ہوئے نے، اے اتھوں لئی کے نا تے اتھے تک، ٹھیک ہے، اے وی اتھوں کٹ کرسن۔ تے پھر اس طرح، کیونکہ اے جوائنٹس جیڑا نا، اے اگے تک جانا وے، اس جگہ تک جاسی اے، ٹھیک ہے۔ اے سارا بنائی کے مڑی کے جناب، پھر اس نی جیڑی ہے، پہلے اس نے جیڑے نا سسپینشن جوائنٹس، اس نی بھرائی ہوسی، پھر اس سائیڈ پر وی اسے طرح لیولنگ لیئر جیڑی ہے نا، او بنسی انشاءاللہ۔ سامنے تکو ہاں جناب، پروجیکٹ اپنا۔ اے تکو۔ مطلب کہ گینٹری میرپور سائیڈ۔ پروجیکٹ نے اوپر تے اساں کھلتے ہیں نا، اور جناب ادھروں تکو ہاں ہن۔ تساں کی آخیا سی کہ ہوئی سکنا کہ نیکسٹ ٹائم جس لے اساں ٹاپ اپروں ویو تکساں نا، تاں پانی جیڑا نا تساں کی گھٹ ہی نظر ایسی۔ اے تکو جناب، کتنا خوبصورت جا ویو بنی گیا۔ اس جگہ پر تکو ہاں کتنی پیاری لک بنی گئی ہے۔ اے تکو۔ اے سارا ایریا جیڑا بالکل خالی ہے۔ اگر پانی پہلے لتھیا ہونا نا، تاں تساں کی اس سائیڈ اپر وی گرینری نظر اچھے یار، جس طرح اس سائیڈ اپر ہے۔ اے تکنے پے او، اے پانی پہلے لتھا سی نا، تے اتھا کنک شنک راہی سی۔ باقی اس تو اگے جیڑا نا، اے پول تو اگے جیڑا نا، بالکل سارا ایریا جیڑا نا، بالکل خالی ہے۔ اے تکو۔ بائیک وغیرہ تکن لگے ہونا، کیونکہ تساں کی پتہ ہے بوٹ سروس جیڑی ہے، او چلن لگی ہوئی ہے، اور اتھوں موٹر سائیکل جناب رکھنے ہن کشتی نے اندر، تے جانے ہن جناب اسلام گڑھ، اور ادھروں وی جناب ادھر بندے اچھنے ہن۔ اور ویسے وی رمضان ہے، اور لوکاں کی تھوڑی آسانی ہوئی گئی ہے، کیونکہ انہاں نا ٹائم جیڑا نا، او سیو ہوئی جانا ہے۔ اے جناب تساں اک سائیڈ تکی ہے منگلا ڈیم نی، دوسری سائیڈ نا وی تساں کی انشاءاللہ ویو کراساں۔ دیکھو کتنا پیارا ویو بنی گیا ہے۔ جی ویورز، اے تک لگے ہو جیڑی اس وچ جیڑا نا کنکریٹ ہوئی وی ہے نا، اس جگہ پر دیکھو، ایک کیمیکل لان لگے نے، اور اس نا مقصد یہ ہے کہ جس طرح ترائی لانے نا پانی لائی کے، تاں کیورنگ کمپاؤنڈ اس کی آخنے نے جناب، اور کیورنگ کمپاؤنڈ نا جناب چھڑکاؤ ہوئی رہیا ہے تکو کنکریٹ نے اوپر۔ اس کے سارے مارا۔ یعنی سارے نے اوپر جیڑا نا، ماشاءاللہ۔ جتھا اے لگسی، اتھا پانی نہیں لگن لگا، اور اے اس کی مضبوط کرسی اور زیادہ۔ اے جناب تساں ویو تکن لگے ہو، جیڑی بالکل لیولنگ لیئر جیڑی بنن لگی ہے نا، اے اس نی ساری تساں کی میں اپڈیٹ دئی رہیا واں کہ میرپور سائیڈ پر جناب لیولنگ لیئر بننی سٹارٹ ہوئی گئی ہے، اور اس نے اوپر پھر اسفالٹ ہوسی، اور پھر جیڑی پراپر جیڑی لک نی روڈ ہے نا، اس نے اوپر بنسی۔ کیونکہ بالکل تساں کی بالکل واضح فرق نظر اچھنا ہوسی۔ اے جیڑی پہلے ہی بنتی ہے، تکن لگے ہو ہن اس جگہ پر پانی دیکھو کس طرح کھلتے آ، کیونکہ لیول نہیں ہے نا، اس وجہ تو، ٹھیک ہے، وچ وچ تک دیکھو کس طرح پانی نکل، کیونکہ جتھا جتھا مسالہ انہاں چھوڑیا نا، انہاں بعد ہی پھر اس نی صفائی نہیں کیتی، اور بہت سال ہوئی گئے نے۔ اس طرح جیڑا اے تکن لگے ہو، ایکسٹرا جیڑا مسالہ ہے، اے تکنے پے ہو کس طرح، حالانکہ کافی جگہ پورے صاف ہی کیتا، لیکن اے ساری لیئر جیڑی ہے نا، بالکل اس نی کوئی فنشنگ نہیں کیتی۔ اس وجہ تو اے ہن اسے جگہ پر پکی گئی ہے۔ تے اس نے تو بہتر اے سی کہ جناب اس کی دوبارہ جیڑی ہے نا، اس نے اوپر لیئر بنن لگی ہوئی ہے، اور اس تو اوپر جناب جیڑا لیئر مکمل ہوئی جاسی، اس تو اوپر پھر انشاءاللہ جیڑی روڈ ہے نا ایکچوئل، او اس لا بننی سٹارٹ ہوسی۔ ادھر تساں سارا پروسیس تکنے پے ہو، کس طرح کنکریٹ ہوئی رہی ہے، اور اگے تساں کی دسنے آں ہن کہ جیڑا کیمیکل ہے نا، او کس طرح پرانی کنکریٹ نے اوپر لان لگے ہوئے نے۔ اے تکو۔ اس کی لانے نا مقصد یہ ہے کہ جیڑی پرانی کنکریٹ ہوئی وی ہے نا، اس نے اوپر نویں جیڑی ہے او صحیح، تاکہ جیڑی، جسی اساں دیسی زبان آکھی سکنے آں، چمٹی جائے، جڑی جائے، مطلب۔ اے سارے ایریے وچ جو ہے نا، او لائی چھوڑیا ہوا کیمیکل، اور اس جگہ پر ہن لان لگے ہوئے نے، اور اس نے پردی نے نال وی لان لگے ہوئے نے۔ اے جناب تساں ساری اپڈیٹ تکن لگے ہوئے، اور اٹھوا ہریام برج میرپور سائیڈ نی ٹاپ نی، اس سائیڈ پر جیڑا حصہ کنکریٹ ہویا ہوا ہے، اس نے اپر تساں کی دسیا ہوا ہے کہ او کیمیکل جیڑا او مارن لگے نے، جیڑا ترائی نا متبادل ہے، یعنی کہ پانی نا متبادل جیڑا ہوا ہے، او مارن لگے نے سپرے۔ او تساں کی ساری ڈیٹیل دسی ہے۔ اس سائیڈ پر جناب جیڑی پرانی کنکریٹ ہوئی ہوئی ہے، اس نے اپر جناب اے کیمیکل لانے تاکہ اس نے اپر نویں کنکریٹ پیسی نا، او صحیح آپس وچ جڑی جاوے، ٹھیک ہے۔ اور اس سائیڈ پر جناب کنکریٹ مکسر جیڑا ہے، او موجود ہے، اور کنکریٹ جیڑی ہے نا، او پین لگی ہوئی ہے۔ اور اے اج جیڑا نا انہاں نا، اے سارا ایریا جیڑا نا، اے فائنل کرنا میں اتھے تک۔ انشاءاللہ پھر اگے جوں جوں اے کم چلنا جاسی، اگلے ایریا چ وی مزید بنانے جاسن، تے انشاءاللہ تساں کی او وی اپڈیٹ جیڑی ہے نا نالو نال انشاءاللہ شیئر کرنا جاساں۔ اور ادھروں تکو ہاں جناب ہن پلے نی دوسری سائیڈ، پرلی سائیڈ دا تساں سارا ویو تکیا ہوا ہے، اور اس سائیڈ پر ہن تساں تکن لگے ہو جناب، جیڑا ایریا تساں کی بالکل مٹی جیڑا کلر نا نظر آئی رہیا نا، ادھروں پانی لتھا ہوا ہے، اور ادھر گرین ہے جیڑا، اے پہلے لہی گیا سی۔ سامنے پچھانی ہے نا مسجد، اے جناب ساڑے ڈمرال گراں نی مسجد ہے، اور اس نے تو بڑا دور پانی لہہ گیا، ہن پہلے تو بالکل کول سی۔ اور اتھوں میں بلکہ ایک چیز تساں کی اور وی دساں نا، اگر میں زوم کرنا، اے تکو سامنے اس وقت لگیا جیڑی میرا میر دربار ہے نا جناب، او وی پانیاں چوں باہر آئی گیا، اور بالکل اس نے لیول پر اگے مندر ہے، او مندر وی جیڑا نا پانیاں چوں باہر آئی گیا ہے۔ پرانے میرپور نیاں یاداں نے، اور تساں کی تکی کہنا، او ساری میموری جیڑی ہے ریپیٹ ہوئی گئی ہوسی۔ اور انشاءاللہ پانی جس طرح لہسی نا، تے انشاءاللہ تساں کی اس سائیڈ نا وی وزٹ کراساں۔ انشاءاللہ اسلام گڑھ سائیڈ پر وی جاساں اور بوہڑ کالونی آلی سائیڈ پر، دوواں سائیڈاں پر انشاءاللہ تساں کی وزٹ کراساں۔ پرانے میرپور نا جیڑا مندر نا ایریا ہے اور میرا میر دربار نا جیڑا ایریا ہے۔ بوٹ سروس جیڑی ہے او کنٹینیو ہے، اے تکنے پیو۔ آئی رہیاں ن تے جائی رہیاں ن جناب بوٹاں تکو۔ اور پانی جیڑا نا صحیح پراپر جیڑا نا نالا اس نے وچ لہہ گیا ہوا ہے۔ بس اے سائیڈ پر تھوڑا جہا رہی گیا، بس اور ایک دن اچ نا او وی بالکل ختم ہوئی جاسی اور آہستہ آہستہ پانی اور مزید گھٹنا جانا پیا۔ پانی نی نکاسی واسطے تکن لگے نا، ہول جیڑا وے، او اس جگہ پر سی۔ اسے ہول نے اوپر مزید جیڑا نا پائپ لائی چھوڑیا تاکہ او ہول جیڑا اپنی جگہ پر رہے۔ اے جیڑی پہلی روڈ بنتی ہے نا، اے تکن لگے جس نے پر بیم وغیرہ پے سن، گارڈر وغیرہ لگے نے، اے تکو بالکل اس نی بیلنسنگ نا اندازہ کرو سو۔ اے تکو۔ جی جناب، کیا جا لگا تساں کی اج نا ولاگ؟ امید کرنا کہ تساں کی پسند آیا ہوسی۔ اپنی رائے نا اظہار تساں لازمی کر سکنے ہو۔ اگر ویڈیو پسند اچھنی ہے تو اس کی لائک کر چھوڑو اور پیارا جا کمنٹ کر چھوڑے کرو اور اس ویڈیو کی شیئر کر چھوڑے کرو۔ تے اسے نال ہن میکی اجازت۔ چینل پر نویں ہو تو چینل کی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ انشاءاللہ نیکسٹ اپڈیٹ اس نال دوبارہ ملاقات ہوسی۔ اللہ سوہنے نے حوالے۔